ادا ڇا مسئلو ٿيو آ. ادا اسان ويٺا هئاسين گهر پنهنجو هي استاد نظام الدين جو ڌي جو پٽ آ هن جي شي چا مامي ماريو سڪي هي ان جو والد صاحب آ اسان وياسين ڇڏائڻ مان چاچو سوٽ آهن ٻنهن جو هو به سوٽ آهن هي به سوٽ آهن ڇڏائڻ ۾ اچي اسان کي منگها ٺوڪيون وري هي ان جو ڀاء آ جيڪي اڳي ڌر ويٺي آ استاد نظام الدين جو پٽ آ وڏو وڏو ڇڏائي مان گهر اچي ويٺو آهيان ته هي مان جي گهر ويٺو آ نياڻيو به ٿئي اسان جو نياڻيو به ٿئي سوٽ به ٿئي. هن سان اچي وڙهيا، مان ڇڏائڻ ۾ هن کي هن کي جيڪي منگها لڳا، ڇڏائڻ ۾ مان کي منگهن تان بيهجي ويا. هي هاڻي منهنجي گهر واري ويٺي آ. هو ٻارن جي حالت آ ۽ ڇڏائڻ جو اسان جو سلو اهو آ. ڪهڙا ماڻهو وڙهيا آهن؟ نظام الدين، سليم ان جو پٽ، ابرار، سرفي، سرفراز، ٽي پٽ چوٿون پيء. ڇڏائڻ ڇڏائڻ جو سلسلو اهو جو اسان اڳي مان وڃي اٺ ٻڪريون ڪرايون آهن. هتي ٿاڻي تي اڄ اين سي ٿيل آ. اوهان جي اهڙي ڪا اين سي ڌانڌگري ٿيل بلڪل ٿاڻي تي اڳي اين سي ٿيل آ مان اٺ ٻڪريون ڪرايون آهن ٻه ٽي چڪر هن گهر ۾ گهريو آ اهي ساڳي چوريون عادتان جيڪي اصل چوري خوني آ ٻه ٽي خون به ڪيون اٿو آ ان کي پرواهه ڪونهي. نظام الدين جو اڳي انهي اڳي ڪوريئر کوهه تي انهي ماڻهو ماريا ناحق اهي مذاق ڦٻي ويس ٻه ٽي ڏوهه انهي ڪيا آهن هاڻي مهيني جي ٻاهر ڇڪي پٽ جي ڌي لوڙهائي ڇڏي اٿس. هاڻي هي هريل آ، خوني آ، خون ڪندو اٺ هريل آهن ڪاٿي. هاڻي سڀ کي يڪلس ڪري ڇڏيو اٿس ڪنهن ۾ ڪنهن کي. پٽ ماريو آ. اڇا ڇا نالو هن جو؟ جي. ڇا نالو آ جنهن اوهان کي. اسد الله نالو اٿس اسد ۽ شاهنواز پوليس ۾ صوبيدار آ ۽ پنهنجو امتياز. ڇا مسئلو ڇا تي وڙهيا هئا توهان؟ بس مسئلو ٿورو گهڻو گهرو مسئلو تي پاڻ ۾. اڇا. ها. اما کیا نام ہے تیرا؟ میرا چاچا ہے سکا میرا نام کیا اما تیرا؟ میرا نام لازرا ہے۔ کیا مارے اما دھاکا؟ اے میرا ڈیرا ماری ہے کوہاڑی۔ کیا نام لاؤ؟ سرفراز ابرار سلیم استاد نظام لگاری۔ اے نا کسا گھر بیٹھے تھے بھنے جے ننڈھے کو سلوٹا ماریس میں او بھنے جے دی داں چاگ میں کہ ایڈی نا جے دی نہ کرو تو سارا اپنا سکا بھنے جائے۔ سکے کو ويچاري ڪو ماريس رتو رڇڙا اسان گيسي ڀرا the پاسي مان ٻيٺي مون چار سوٽيا چوائي ميري پيڪيان the گهر ۾ ڪو اسان ڪو مرواوڻ آهن ميري مڙس ڪو ميري ڀراوان ڪو سڄيان ڪو ڏاڍا مڙس ٿيا کڙا اسان ڪڙي ناجائز اسان نال ڪتي ڪتي کڙا اي اسان ڪهاڙين اي اسان دا چاچا سڪا۔ S S P Ghotki.